گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہارے سبب ءَ 37 مردم بیران۔ تیوگیں ملک ءَ ہارے سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 1545 ءَ سر۔ ہار آماچیں دمگ ءَ مہلوک ءِ زند انگتک بحال نہ بوتگ۔ دور ءُ دراجیں دمگ ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ سندھ ءِ ہار آماچیں دمگ ءَ دل ءُ لاپ، تپ ءُ کلگ ءُ ملیریا ءِ نادراہی مزنیں کساسے ءَ شنگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا خیرپور ءِ تحصیل کنگری ءَ گیسٹرو ءَ سئے دگہ چک بیران بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سئے چکاں ہوار شش مردم گیسٹرو ءِ سبب ءَ بیران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ بلوچستان ءَ باز تاوان بوتگ۔ جہد کنگ ءَ کہ بلوچستان ءِ جنجال کم بہ بنت۔ ہار بہ بیت، ایمنی ءِ جیڑہ ءَ ہمک گرانیں ساہت ءَ پاکستان فوج ءَ کمک کتگ۔ ہما راج دیمروی کناں، وتی ادارہانی شرپ ءَ کناں۔ کوئٹہ ءِ دمگ سبزل روڈ ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا یک مردمے بیران، 13 ٹپی بوتگ۔ تراک سبزل روڈ ءَ پود گلی ءِ نزیک ءَ بوتگ۔ ٹپی سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ویل ءَ پد سیکیورٹی کارندہاں دمگ انگر کتگ ءُ پٹ ءُ پول بنا کتگ۔ کراچی ءِ دمگ چشمہ گوٹ ءِ نزیک ءَ تیاب ءِ لانچ ءِ تہا سئے مردمانی لاش دست کپتگ ءُ یکے گوں بے ہوشی ءِ جاور ءَ دست کپتگ۔ لاش ءُ ٹپی سول ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ٹھٹھے ءَ سندھ ءِ کور ءِ نزیک ءَ جاہمنندیں ہار آماچ گوستگیں 20 روچ ءَ کمک ءِ راہ چاراں۔ اثرمندیں مردماں دو وہد ءِ نان رسگا نئیں، آ ڈن ءِ سرا کپتگ ءُ آہانی گورا راشن، تمبو ءُ ایدگہ ہژدری چیز نیست۔ ضلع خیبر ءَ پاک افغان بارڈر ءِ نزیک ءَ ناشرکارانی ہلاف ءَ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ ءُ چار ناشرکار جتگ ءُ کشتگ ءُ چار ناشرکار تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ۔ چہ ناشرکاراں مزنیں کساسے ءَ سلاہ ءُ بارود دست کپتگ۔ ازبکستان ءِ شہر سمرقند ءَ شنگھائی تعاون تنظیم ءِ سروکی دیوان ءَ ہواریں جارانک شنگ کنگ بوتگ۔ شنگھائی تعاون تنظیم ءَ دیمپان ءُ سلامتی پڑ ءَ کمک ءَ دیمروئی دیگ ءِ بابت ءَ گپ بوتگ۔ تیوگیں ملک ءَ کربلا ءِ شہیدانی چہلم ءِ درگت ءَ روانک ءِ چار ءُ گدار کنگ ءِ واستہ سیکیورٹی ترندیں گامگیج۔ ملک ءِ جتائیں شہر ءَ روانکانی راہ ءَ موبائل فون سروس معطل دارگ بوتگ۔ کوئٹہ ءَ چہلم ءِ بنجاہی روانک علمدار روڈ ءَ در اتکگ۔ سپریم کورٹ ءِ سینئر جج جسٹس قاضی فائز عیسیٰ ءُ جسٹس سردار طارق مسعود ءَ جوڈیشل کمیشن آف پاکستان ءِ چیئرمین چیف جسٹس عمر عطا بندیال ءُ ایدگہ باسکانی نام ءَ نبشتگیں نمدی ءَ گوشتگ کہ نوکیں آمدگسی سال ءِ بندات ءَ چیف جسٹس آف پاکستان مسٹر جسٹس عمر عطا بندیال ءِ گشتانک ءَ مارا مایوس کتگ۔ گوستگیں مزن وزیر ءُ چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان ءَ ملک ءَ زوت گچینکاری کنائینگ ءِ لوٹ ءَ دیما برگ ءَ نوکیں معاشی بیانیہ ءَ جوڑ کتگ۔ آئی ءَ ملکی معیشت ءَ ہترناک قرار داتگ ءُ ایشی ءِ حل الیکشن ءَ گوں جوڑ کتگ ءُ لوٹ کتگ کہ ملک ءَ دلدل ءَ چہ کشگ ءِ واستہ زوت گچینکاری کنائینگ بہ بیت۔ بنجاہی سرکار ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی یا گیشی ءِ شپاد ءَ ہچ وڑیں فیصلہ کنگ نہ بوتگ ءُ نوٹیفکیشن ہم شنگ کنگ نہ بوتگ۔ وزارت خزانہ ہرچ ماہ ءِ 15 تاریخ ءُ ماہ ءِ گڈسرا پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ رد ءُ بدل ءِ نوٹیفکیشن شنگ کتگ، بلے گوستگیں روچ ءَ شپاد ءَ ہچ وڑیں نوٹیفکیشن شنگ کنگ نہ بوتگ۔ روس ءَ چہ پاکستان ءَ گیس سر کنگ ءِ منصوبہ بندی ءِ سرا تپاک کنگ بوتگ۔ ازبکستان ءِ تر ءُ تاب ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں روس ءُ ترکیہ ءِ سروکاں گند ءُ نند کتگ ءُ دو نیمگی سیادی ءُ ہمراہداری ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ عالمی ادارہ صحت ءِ ڈائریکٹر جنرل ٹیڈروس ایندم ءَ گوشتگ کہ کرونا وائرس ءِ وبا ءِ ہلاسی نوں گندگ بوہگ ءَ انت۔ ڈبلیو ایچ او ءِ سروک ءَ یک ورچوئل پریس کانفرنس ءِ نیام ءَ گوشتگ کہ ما اناگت ءَ داں ہمودا سر و نہ بوتگیں، بلے وبا ءِ ہلاسی نوں نزدیک انت۔ قومی کرکٹ ٹیم ءِ پیسرگیں کپتان شاہد آفریدی ءَ پاکستان کرکٹ بورڈ ءِ سرا بہتام جتگ ءُ گوشتگ کہ شاہین آفریدی ریہیب ءِ واستہ وتی ہرچ ءَ لندن ءَ شتگ۔ آئی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ شاہین آفریدی ءَ ڈاکٹرز ءَ رابطہ کتگ ءُ درستاں آ وت کنگ ءَ انت۔